ہاکیں ما تو بگو پت ءُ پیرکا۔ ہاں، اچھا۔ او ما دگہ جاگہ ہم نہ شتگاں۔ اچھا۔ ما اول ادا ہمے کور ءِ برکت ءَ مئے پیرین ادا نشتگاں۔ کور ءِ برکت ءَ یعنی اے جاگہ ءَ اے آؤ ٹکا۔ کہ وقتا کہ نہنگا۔ بوش۔ بوش۔ ابا۔ بیا وتی متر داں، بیا واجہ مولا میں پنوکی مردم۔ ہاں جی۔ آؤ، آؤ، ما وات۔ شما جریکین ءَ مان کنے، پر کنے، اے کنے۔ پدا تو شگا ہے کہ پدا روچ روت ہیں، پدا آپ نے نا۔ صحیح، صحیح۔ اچھا، اے واجہ پساں شمار پیش دارگان بولے راج۔ گاڑی تیر مت۔ کاتا دیا گاڑی تیر پسند دکا پا۔ چچن رند کا کارے؟ ہاں، دو رند، یک رند۔ ہاں۔ منی جندئے نام عبدالغفور۔ ما بلنا و پت پیرکا ہمدا نندوکیں مردمے آں۔ منی پت ءِ نام دوست محمد، پیرک ءِ نام منی ءِ دوشنبے، دوشنبے ءِ پدا منی بن پیرک بی، آئی نام بوتا سارتو۔ ما ہمدا کمو زاناں، پدا ما دیما نہ زاناں۔ شما ادا بنیاد ءَ ادا بلنے نندوک ما و ہمدا ہاکیں وا تو بگو پت پیرکا۔ ہاں، اچھا۔ او ما دگہ جاگہ ہم نہ شتگاں۔ اچھا۔ ما اول ادا ہمے کور ءِ برکت ءَ مئے پیرین ادا نشتگاں۔ کور ءِ برکت ءَ یعنی اے جاگہ ءَ اے آؤ ٹکا۔ کہ وقتا کہ نہنگا و کیچکور ءَ آپ آورتا، آؤ۔ گڑا مئے مردماں ملکاں ہمدا کشتا۔ اچھا۔ سہر و گوہار، ماش، پرماش و کوٹگ و تیجگ و کستے ادے مردماں پس ہم داشتا، گوک ہم داشتا، اشتر داشتا۔ ہاں۔ نوں و گاڑی ءِ دوریں، بلے آ زمانگا کستیں اشترانی دور بوتا۔ جی ہاں۔ مئے ادا کہ نشتگاں مئے پیرین، ایشاں ادا کورا دار چتا برتا، گوادرا ہم بہا کتا، تربتا ہم بہا کتا۔ او مئے بزاں کاروان ہمے اشترے، او گوکے، او ملکے۔ الحمدللہ، انگہ بلکن مارا گاڑی ہم است، بلے مارا زمینداری انگہ دوستر بی، ملک ءِ کشت و کشاری۔ اچھا، تو گڑا مارا پسے او گوکے ہم دارگ وش بی، باز وش بی۔ آ ٹائم تی پت تی گومتا گوں تو پت گوں گومتا کہ گوں یا کہ اشتر مشتر شتا کہ گوں نا؟ آؤ، ما اشترا ما دار چتا، ما شہرا ہم برتگاں دار۔ اشتر سرا ما کار ہم کتا۔ اچھا، اچھا۔ مئے اولاک اشتر بوتا۔ نی گاڑی ءِ دوریں، اشتر نوں نے۔ آ ٹائم شما تیاب ءَ ماہیگ آرتا؟ تیاب ءَ خیر ما وا شتگوں یک چکریا۔ شما چی چو اشتر بوتگ آ ٹائم ءَ؟ اشتر ادا مئے خیر یکے دو بوتگ، بلے بازاری مردماں شتگاں پیشا، شتگے آرتگے۔ ہاں۔ منی عمر ءَ من اگاں ہوش بکن، ما یک چکرے شتگاں۔ یک چکرے شتگ ئے؟ ہاؤ۔ مئے ٹائم ءَ نوں پدا اشتر ءِ دور کمزور بوان بونا۔ آ ٹائم ءَ گڑا تو نہ ونتا گوں پت ءِ کرا، پت ءَ ترا نہ ونتا؟ نہ، ما ادا اسکول ءَ ما کوا ونتا۔ ما دو جماعت ونتا، پدا ماسٹر نہ بوتا ہما زمانگا۔ آ زمانگ بھی ماسٹر نہ بوتا؟ ہاؤ۔ اچھا۔ یعنی شما اے ٹکے سرا نشتگے، اے کور کہ دا گوزی شما یعنی لوگانی پشتا، انو کہ مردم کہ زمین چہ آپ کشی، ہاں۔ تقریباً چنچو پٹا یا کہ بوری بجاں آپ دا کہتے ہیں۔ انی ادا چاہ جنا کنا زیادہ بور جنا شما بازار۔ بور جنا۔ زیادہ بور جنا۔ انو 50 پٹا، 55 پٹا دیمانگو میں کرا آپ، الحمدللہ آپ سک بازیں۔ ماشاءاللہ۔ او آپ انچو بازیں میں کور بارے چنت سالے کہ آپ نیاورتا، بلے انگا ماشاءاللہ واجہ خدائے قدرت انچی زمینا چی بیگا آپ درگا و تچگانی دیپا چو جہلا کنری نیمگا روگا ہیں۔ آپ است ہم میں کورا واجہ خدائے۔ گڑا مردم کہ 50 پٹا کہ آپ دکے تے گڑا مردم تی بورا چنچو پٹا تجا؟ آ تقریباً 150، 130۔ اچھا، 120 تا اچھی مردم، بلے زیادہ 150 وڑ تو جنے شر آپ باں۔ وڑ باں۔ ہاں، اچھا۔ بجری مجری بھی کئے چیرا۔ ہاں۔ تئی گڑا انوگیں کہ روزگار ہستیں، ہمگرنچی ہستیں، تو ہمیں وتی ڈگارانی سرا ہے یا کہ کجام کار گما ہمگرنچ ہے؟ جی، او ما ڈگار، ما زیادہ زمین کار کنیں۔ تو چی چی کشتا انو ڈگار ما سرا؟ نی کشتا کرپاس۔ کرپاس، ہاں۔ آؤ۔ ماشاءاللہ، چچو ڈگارا؟ تقریباً 12 ایکڑ باں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، گڑا شان آپ ٹھیک ٹھاک آپ رسی آؤ برابر۔ ہاں، صحیح، صحیح۔ اچھا، ترا اے دلوت، پس، گوک، موک، اے وڑیں چیز ہست نیست؟ الحمدللہ من ہست۔ تقریباً چنچو پس باں کہ تو داشتگاں؟ پس من خیر حساب نہ کتگاں، باقی 40 50 گوں شنکاں گوں ماتاں باں۔ ہاں۔ و یک و دو گوک منا است۔ صحیح، تئی گوک اندو ہمدا ہاں ڈگاریں سرا؟ گوک ہمدا ہاں۔ تی من گوکاں چاری اور باقی تی پس کہ ہستن، پساں بھی پیش داری ہیں، ہمیں منی چاروکانا۔ ہاں۔ او تئی چوک موکا وانتا ہے دا؟ من یا نہ وانتا۔ ہاں۔ جی ہو۔ ادا شو کہ مدرسہ؟ مدرسہ ہاں وانگا ہو۔ ہاں۔ ہو۔ اس میں پیش میں ہم دے میں وہ کہتے میں وتی مردم ہیں۔ وتی مردم۔ ہاں جی ہو۔ ہاں۔ ہاں، واجہ مفتی صاحب محمود صاحب ہیں۔ ماشاءاللہ۔ ہاں۔ اے تو تی زندگی توکا تو کجام مصیبت توکا اتکا؟ شو واقعہ ہے۔ واقعہ۔ الحمدللہ۔ ترانگا یاد کے تین گیر کے بارے بارے نندے چکانی کرا یا کہ وتی زالبول کرا الحمدللہ، مارا دگے مصیبت میں سرا نیتکا میاہا۔ نا، مثال یادگار ہے تو ٹیم ٹیم سے نندے تو شگا کہ اے واقعہ میں ہچ پر بیال نبی زندگی توکا، یعنی من اچ ٹیم بما گیر کاری، من اے واقعہ گیر کاری، خوشی بھی شر یا غمی بھی شر۔ جی ہو۔ زندے توکا یعنی تو گوازینتا جنے، یعنی مس پیش آئے وڑ بوتو گپ میں ہمیشہ ما اوشاں پیش آ مارا روڈ نہ بوتا، مارا اسکول نہ بوتا۔ او مارا مسئلہ سواری نہ بوتا۔ ما اشتر سرا دو روچا تربتا شتگاں۔ مسئلہ تو زیادہ شتگا، یک روچی راہ بوتا۔ انچو تو وت ہوں اشتر سرا سوار بوتگے شتگے ہاں، تربتا؟ اشترے گا ما شتگوں، او تہنا بھی شتگوں، تربتا؟ شپا ہو۔ زبردست، زبردست، اچھا۔ ہاں۔ چچو گھنٹہ لگی تھا تقریباً؟ تقریباً ادا ما مغربا درتکگوں، فجر نمازا روچ درئی تربتا شتگوں۔ ہاں۔ پجر ء بلے روچ دریا۔ آ، پجر ء پدا۔ آو۔ صحیح، صحیح، در باز گھنٹہ ہم ترا۔ آو۔ آو۔ صحیح، صحیح۔ اے شمے جی ہاں۔ فامیل، کچھ فامیل ہے گوشے بارے؟ چیا؟ فامیل زانے تیا؟ باز گوشگا من گچکی ہوں، باز گوشگا من رندی ہوں، باز لاشاری ہوں۔ جی ہو۔ واجہ پامیل ہمیشہ گوشاں، ایران مردم گوشاں پامیل تی چے ہیں، ہمیں ما درزادگے مجا۔ ہاں۔ گوشت۔ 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 کڑبا۔ لاگریں گندے؟ لاگریں؟ اے بیچارہ لاگریں۔ صحیح۔ اچھا، گلیں راج ما اتکیں تاں بلن ءَ، عبدالغفور ءَ من جست کو وتی زند ءِ بارہ ءَ، وتی بلن ءِ بازار ءِ بارہ ءَ۔ مئے جست ءُ پرس واجہ غفور ءِ گوما چون لگت، الم وتی کمنٹس بدے۔ کسے نوکیں نے مئے چینل سرا اتکا، اے ویلوگ ءَ پورے بچاری، اے ویلوگی لگے، گڑا سبسکرائب بکن، لائک بکن، کمنٹس الم بجنتے۔ شما وتی کلداری ءَ وتی ہمساہگانی کلداری بدارے، شما اللہ ءِ میار باوٹے۔